برادرای عزیز سلام علیکم. ما در یک جنگلپورها خطین مردم غریب قرار داریم. حالی Санёк родной один анекдот нам рассказывает. Чисто для братвы, которые иммигранты, да, с нашего края, с их края, без разницы. Правильно, родной? Ну-ка, Санёк, расскажи, да. Идет волк по лесу, бежит, сидит красная шапочка, вся в крови, не знает, что с ней случилось. Ага. Вот. Волк подбегает, спрашивает, что случилось. Говорит, вот не знаю, потекло поляшком кровь, и не знаю, что со мной. Посмотри, пожалуйста. Тот заглядывает под юбку и говорит, бля, я не знаю, что у вас там по-женски, ну, походу, тебе его оторвали. Класс. Далее. Тогда пусть живут, да? سلام برادرای عزیز، یک قصه نوبتی نقل میکنیم. این حیاتی ده حیاتی. خشتامان سه تا دوماد داره، میخواهد دومادا را پرورک کنه. نسبت خشتامان مهربانن یا مهربان نیستن. روزی یکم هم بالای خانهش خطه میخوره آب کلان رفته. اما خشتگی که دوماد یکمش پیدا میشه. خشتامان خودش آودا میفره. داماد میبینه. واه این خشتامانی مگم خیز میکنه خشتامان میکشه ایو بیرون میره خیلی سیادش پلاق میزنه شه خشتامان سهرم خیلی میخیزه خوب با تمامی سحنتاش میخیزه یک گاز 24 باراش لنتچکه میکنه تنفش نمینیسه تحفه از خشتامان بر دمادی بهترین دماد فیران میکنه دماد ماشین دمیشینه دوال خیز رفت گفته دویم داماد پرور کردن روز دویم هم خمیره میشینه نگاه میکنه داماد دویم هم طرف آمده است خودش آب دامه پرته داماد دویم میبینه اوهو این خشتامانی ما خیز میکنه خشتامان ای درونی آب میگیره یا نفسی اسکوستوی نمیتیه خشتامانی بیچاره میارن خونش دمه تپن پگه خشتامان آخر میروه میگه ایده چی تو فکنیم یا زپراژ میاره لنتا میبنده پال میخواد تحفه بر داماد دویمم برای خدمت‌های شایستش داماد میگیره میبره سیوم داماد این واقعه ها رو میبینه کمپر خشتامان فکر میکنه اوش ده ماشین چیکار کنیم یا سماکت گیریم نگاه میکنه داماد کنجیگه همه خیلی بلدنای سیگارت دود زادگی هم خیلی آماده است خودشا بپرتویه خودشا آدم بر داماد میبینه میگه واه این خشتامانی مایه یا ایت میکنه لباساشو برآورده میگه ما دعفش کیه میخزه میاد داماد خوبه که سحر خسر زنگ بزنه سراش نخونه بیا خانم به بین حولی ده یک مرسدس موندگی لنت پیچ کدگی تحفه بر داماد کنجگی ای خسر برای خدمت های شایسته که خشتامان ای آوز پسند نکرد